کہ مولانا ہدایت الرحمان ءَ ہمے گوشتگ کہ بارڈر ٹریڈ ءِ مسئلہ کہ چی ہستی کیچ ءِ پوری اوور ہال ءَ چہ من زوراں، وھدے کہ بارڈر ٹریڈ ءِ مردم اتکگ چی ہستاں، اے منا ساتھ بدیاں۔ ما چی تحریک ءَ کیچ ءِ توکا چست کناں کہ بارڈر ہر کسی واسطہ پچ بہ، ٹوکن سرا کنگ مہ بی۔ اگاں مولانا ہدایت الرحمان اے قدم ءَ چست بکاں، اے اسٹیپ ءَ چست بکاں، شما بارڈر کمیٹی ایشی ءَ ساتھ دیئے یا نہ؟ واجہ تو یعنی مارا گوش کہ تقریباً ہفتگے ءَ برز ایں کہ یک پوریں گروپ بی بالفرض اے ہما تربت یونین ءِ خلاف ءَ در اتکا۔ آ ہمے گوشگا ایں کہ ہما کہ مردم کہ چی ہستاں، شمئے نزدیکی مردم آں، اشانا اصل حقوق ہستی، ہما بس گاڑی راہ دیگ بوگاں، غریبی کہ چی گاڑی والا ہستاں، 2 ماہ، 3 ماہ اوشتاتگاں۔ نی مرچی پدا یک بلائیں مچی ءَ گوں ما تئی کرا اتکگاں، اشاں وتی ہما کہ اعتراضات ہستاں تئی گوما پیش کتاں۔ اے کہ ہرچی کہ مردم ہستاں، اشاں تو چون بالکل مطمئن کنے کہ واقعی غریبانی گاڑی ہم رواں؟ تو اشانی مسئلہ گپ گوش داشت، انو کہ نیکسٹ لائحہ عمل چی اشانی گپ؟ چہ دریناں پیسر شمئے شکریہ، صحافی برادری ءِ کہ آتکگ انت و مسئلہ مخلوقات ءِ ہم گوش اش داشتہ اور شمئے توسط ءَ انشاءاللہ اے مسئلہ و مسائل دیما ہم سر باں۔ مستریں مسئلہ ایش ایں کہ مئے ساری ءَ کہ ما ہمے گپ جا، مئے کرا تقریباً 200 ٹوکن تربت ءِ، 200 مردم مارا راہ دیگی ایں، لسٹنگ کنگی ایں، ٹھیک ہے نا؟ لیکن پدا اے چیزا کائیں کہ چہ دریناں پیسر کہ مارا کسے آ ذمہ داری ہے کہ دیگ بوتا گاڑیانی رجسٹریشن کنگے، ٹھیک ہے نا؟ آ گاڑی رجسٹرڈ کنائینگ اور رجسٹریشن کنگا چہ بعد مئے کوشش ہمے بوتا کہ ما آ پورا ٹوٹل آہاں فلٹر بکنیں۔ ہما گاڑی کہ رجسٹرڈ بوتگاں، ساریا بوتگاں، ٹھیک ہے، پرچہ سالے بی نظام ساریا چلگا بوتا چہ نوا نوا۔ ظاہری گپے آہان کرا ہمے ہم فارم جمع بوتگاں، پدا اے فارم مئے کرا ہم آتکگاں، پدا گاڑی باقاعدہ ما گوشت سبزی منڈیا تربتا کستے رجسٹرڈ کنگ بوتگاں، ٹھیک ہے نا؟ 2 روچ تربت والایاں دیگ بوتا، تو آ دوئیں فارم آنی جمع کنگا چہ پد مئے کوشش بوتا ما ہمے ویریفیکیشن ہما ٹیم کہ نندارینتگ آئی ویریفائی کتا اور باقاعدہ پدا کستے فلٹر کنگے کوشش تا اور یک حدیہ تک ما کامیاب بوتگیں۔ نوں آتکا 200 مردما بارڈر ءَ روگی۔ تربت ءِ گاڑی آتکا ٹوٹل 2000 ءَ۔ مئے سیمی نوبتیں، سرپد بئے نا، سیمی نوبتا کستیں ما ظاہری گپیں اے 2000یں گاڑیاں گوازینت کت نہ کنیں۔ پرچا ہر نوبتا 200 گاڑی رو، 200 گاڑیانی تہا ہم بری بری مسٹیک ہم کہتے ہیں، یکے شناختی کارڈ نمبر، یکے فلان، یکے نام سرا مسئلہ، یکے ہما کمپوز کنگ بی، ہما دورانا غلطی، بلے پدا ہم آ متعلقیں ادارہ کہ بارڈرا چارگا ایں، ایف سی آ مکمل طورا گوما کوآپریٹ کنگا ایں، مئے گپ یک بوتا، پرچا ٹوکنا ما جاری کت نہ کنیں، ٹوکنا ما نہ دیں، ٹوکنا کستیں متعلقیں ادارہ داں، آ ایف سی ایں، آ مکمل طورا کستیں مئے مخلوقاتانی گنا کوآپریٹ کنگا ایں۔ نوں ما ترا یک گپے جا کہ مئے کرا آتکا تربت ءِ 200یں ٹوکنا، ٹھیک ہے نا، 200یں ٹوکن گاڑی آتکا 2000 ءَ چہ برزا۔ نوں اے 2000 ءَ کہ اے 200، 2000 منا چہ پیما چی وڑ گوازینگی؟ ما مخلوقات دیما ہمے گپ جتا کہ شما وتی علاقائی کمیٹی وت بھی بنائینے۔ ساری ءَ چار رکنی کمیٹی بنائینتگش۔ سر بارڈر ٹریڈ ءِ کسے یک سینٹرل کمیٹی آ تربت تحصیل ءِ گے، پدا کسے چار رکنی کمیٹی پدا ہم چینج کنگ بوتا، آ اعتراضی چیزی شروع کتا اور پدا ہم ما یہ گپ جتا کہ جب چار رکنی کمیٹی ءَ مختلفیں مردم بزور ہے، ٹھیک ہے نا؟ تو مختلفیں مردم شما بزور ہے، مختلفیں طبقہ ہے، مختلفیں نظریہ ہے، بلے گو ہمیں کاروبارا متعلق بوتا، گو ہمیں کاروبارا متعلق ببا۔ یک گپے ما جنگ لوٹاں، بارڈر ٹریڈ یونین یک ہچیں گلدستہ ہے کہ آئی تہا مختلفیں پل جمع آں، صرف و صرف کاروباری فورم ہے، ٹھیک ہے نا؟ نوں ما شمارا گپ جت 2500، 3000 گاڑیاں، منا 200 گاڑی گوازینگی ہے۔ ما مخلوقات دیما ہمیں گپ جتا کہ 200 ای چکراں کرو، شما برداشت کرے، 200 ءَ بگر 400 ءَ دیمی نوبتا رو، 400 ءَ بگر تا 600 ءَ آدیمی نوبتا، 600 ءَ بگر تا 800 ءَ آدیمی نوبتا۔ بلے شما وت زانے اے چیزا شما سرپد ہے، شما کستیں ظاہری گپے علاقہ اے مخلوقات ترجمان شما ہے، صحافی برادری ہیں۔ نوں یک سسٹمیٹک بھی 2 ہفتگ مارا بھی مخلوقات لنگڑیں، گژنگیں اور گژنیں، ای ہر طرفا بھوک و افلاس ہیں، ای باں شور شرابہ وغیرہ۔ بلے الحمدللہ ما پدا یک رندیا پدا کستیں تربت ءِ کستیں خاص ہما تربت ءِ نندوکیں مردم، ہمیں تربت ءِ مخلوقات ءِ سرا مختلفیں بازار کہ استاں، سنگانی سر، آپسر وغیرہ وغیرہ وغیرہ، اے بازاراں ڈیوائیڈ کہ کنگائیں، آہاں پدا کستیں ہما ایکول ما گوشیں آہانی کستیں کمیٹیز کہ جوڑ باں، درہیناں برابری طورا کستیں ما باقاعدہ چار باں، شش باں، پنچ باں، آہانا مرچی الحمدللہ جوڑ کتا اور انشاءاللہ دیما وتی گوام گیجا کہ رواں دیما انشاءاللہ شریں نتیجہ دی۔ سر، اے ہم الزام جنگ بوگا ایں کہ بارڈر ٹریڈ یونین توکا اچھی ممبر ہستاں کہ اچھی عہدیدار ہستاں، آ ٹوکنا دیما لکھ لکھ کا، 50 50 ہزار، 70 70 ہزار بہا کنگا۔ اے گپے توکا چی؟ سر، ما ایشی پچا مسجد توکا نشتگاں۔ ما یک حدیا تک کوشش آئیں کہ ایشی انکوائری مکمل تو ما مردماں ہمے گپ جتا کہ اگر شمے کرا پروف ہا، ثبوت ہا، اے مردماں بہا کتا، پچا یکے الزام جنگ بے بنیادیں، من گھڑتیں الزام، اے وہ شریں چیزے نہیں۔ بلے اگر شمے کرا ثبوت ہا کہ بارڈر ٹریڈ یونین ءِ یک مردمیا چشیں غیر اخلاقی، غیر ذمہ دارانہ کارے کتا، منی حافظ ناصرالدین آئی خلافا ایف I R کناں۔ ما ایکشن زوراں کہ ما بارڈر ٹریڈ ءَ کہ لیڈ کنگ آیاں، بلے بے بنیادیں الزام، من گھڑتیں الزام مجنیت۔ و تنگا اے منی دیما کستیں چشیں ثبوت نیاتکا، دو سے بازارانی آیگا ایں، بلے آ بازارانی چشیں کہ آ وتی مائی کہ لسٹنگ کنے، لسٹنگ ءَ چہ بعد آ پیک اپ گاڑی یا ٹانگو گاڑی آ کہ پورا کت نکا، آ وتی ٹوکنا دیما داں۔ آئی ملک، آ نو چہ مئے ملکیتا، چہ آ واجکارانی ملکیت، درینانی ملکیتا ختم بی، ہما مردم مالکیں گاڑی والا۔ گاڑی والا چونکہ پیک اپ یا ٹانگو گاڑی ہے، آ زانی ما اگر اے روچی منا نقصان بوگا، آ دیما دگہ مستریں گاڑی ہے، زمبادی داں، 2000 داں، تو ادا بارڈر ٹریڈ یونین ءِ کسے قصور نہیں۔ ظاہری گپیں، اے بلائیں کسے کاروباری فورم ءِ اے گپ ہم کایاں باں۔ سر، آ روچا کہ بارڈر ٹریڈ یونین ءِ اچی کہ مردم ہستا کہ زمباد والا، اچی کہ گاڑی والا ہستا، ایشاں وھدے کہ ڈی بلوچ روڈ بلاک کتگا، ایشانی لوٹ اے نیا کہ بس 400 ٹوکن مارا برسی یا کہ 600 ٹوکن برسی۔ ایشانی مطالبہ ہمیشہ کہ بالفرض ای بارڈر مکمل پچ کنگ بہ بیت، ہرچی کہ غریبی گاڑی والا ہستا، ایشانی روزگار گوں بارڈر ہیں، بارڈر ہر کسی وقت پچ کنگ بہ بیت۔ شما پرچہ تنا 400 ءُ 600 ٹوکن سر اوشتاتگ، ہمیشانی سر شما وتی کاروبار چلائینگ ءَ۔ شما نیکسٹ لائحہ عمل چی، ہمے واسطہ وتی کاروبار چلائینگ 400، 600 سرا یا نا شما دیما ترا کسی جو اور دگہ ایریا کسے، گوادر ءِ ہم چیزے علاقہ ادا ہم آیگا ہیں، نو روگا ہیں۔ نو یک چیزے کہ سسٹمیٹک بی، آئی گیٹ کہ یکی بی، ظاہر گپے ادا 4000 مردم، 3000 مردم، 2000 مردم اجبا کراس کت نہ کن، ٹھیک ہے نا؟ بہرحال اے چیز کہ بوگا ہیں، منی سمجھا ما بارڈر ٹریڈ یونین ءَ انشاءاللہ ما دیما چارگا ہیں کہ اشی نتیجہ چی کہتے، رزلٹ چی کہتے، بلے من گوشاں یک چیزے کہ سسٹمیٹک بوگا ہیں اور متعلقہ ادارہ گوما مکمل کوآپریٹ کنگا ہیں کہ مرچی وجہ 400 گاڑی پدا کسے ہمیں 400 پدا 200 بڑھائینگ بوتگاں، یا ہفتہ یا دو چکر کنگ بوت، سر یا یک چکری بوتا، ہنو دگہ 400 بڑھائینگ بوتگوں۔ تو انشاءاللہ دیما ہم کوآپریٹ کن، بلکہ ما ایشی انشاءاللہ کوشش کنیں، مئے کوشش گوں آ متعلقہ ادارہ ہیں گپ چلگا ہیں، ایشی 1000، 2000، 1500 تک بیاریں انشاءاللہ، مئے کوشش ہمشے۔ بلے نو گیٹ آتکا یکے، ٹھیک ہے نا، ای گیٹ آ کراس ہم کا اور ریٹرن پدا ای دوئیں کا آتے نا، ای ون وے ایدا ہم روتے ہیں، پدا واپسی ہم ایشی ہمیں گیٹ آئیں۔ تو ظاہری گپیں اودا ہما رشی وجہ ہمیں مسئلہ کسے آئے گا ہیں دیما۔ مئے مطالبہ چاہیے ہمشی ہوتی کسے گورنمنٹ پاکستان ءَ، وزیر اعظم ءَ یا بی بی زبیدہ جلال ءَ یا کسے وجہ ظہور بلیدی صاحب ءَ اور ایدگہ وجہ حاجی اکبر صاحب، ہرچی کہ ذمہ داریں مردم ءَ کہ نشتگاں، وزیر اعلیٰ بلوچستان ءَ چے، آرمی چیف ءَ چے اور ما چدرینا پیسر ہمیں گپا جنیں آئی جی صاحب ءَ کہ ایشی ءَ لیگلائز بکناں بارڈر ءَ، یا لیگلائز ءَ چہ رند مارا دگہ کراسنگ پوائنٹ بدیاں، پرچہ تاکہ ہمیں رش، ہمیں جمگٹا کہ ہستیں اودا ای ختم بہ بی، دگہ سائیڈ، دگہ کراسنگ پوائنٹ مارا دیگ بی تاکہ گیشتر گاڑی برونت بی۔ واجہ منی گڈی جست اش انت کہ مولانا ہدایت الرحمان ہمیں گوشتا کہ بارڈر ٹریڈ ای مسئلہ کہ اچی ہستی کوچے پوری اور حال اچ من پورا وھدے کہ بارڈر ٹریڈ ای مردم کہ اچی ہستا، اے منا ساتھ بھی دیاں۔ ما اچی تحریک کے رسے پیچھے تو چیز کناں کہ بارڈر ہر کسی واسطہ پچ بی، ٹوکن سر کن مبی۔ اگاں مولانا ہدایت الرحمان ای قدم چست بکاں، ای اسٹیپ چست بکاں، شما بارڈر کمیٹی ایشا ساتھ دیے یا نا؟ پچھے یکے کہ غریب واسطہ آواز چست کاں، بارڈر ٹریڈ یونین غریب آواز ہیں۔ ما بالکل غریب آواز واسطہ آواز چست بکاں، ما آنی گناہ انشاءاللہ ہر وقت آنی حمایت کنیں۔ بلے گپ اشیں، ما ساری ءَ یک گپے جا کہ بارڈر ءِ کسیں مسئلہ گوں وزیر اعظم ءَ، گورنمنٹ پاکستان ءَ، اگہ مرچی اسلام آباد کر رہیں، کور رہیں، گوش دارگا نہ ایں مارا، تو آ مولانا ہدایت الرحمانی شکلا بی کہ مئے آواز ءَ دیما رسینی، بارڈر ٹریڈ یونین گوں آئی ہم کوپگ بی اور ہمگرنچ بی انشاءاللہ۔